قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون وقال النبي صلى الله تعالى عليه وسلم لو تعلمون ما أعلم لضحكتم قليلا ولبكيتم كثيرا أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح سورة تحریم آئے کریم قدمِ طیب رونٹ کن تلاوت سورة تحریم اٹھوئی میں سپاری ہوں در آخری سور تمپر چھ سورة ملک یہ سورة شریف مدنی مدنیوک معنی گو تم سور یم حجرت پت نازل چھ سب دیمی تھی آج سورة شریف اسمان چھ واریا مزامین بالخصوص اللہ تبارک تعالیٰ سورہ شریف اس میں ایمان والین نصیحت فرماؤن آج سورہ شریف اس میں چورن خاتون ہن تذکر چورن مستورات ہن تذکر یتمن زخاتون جہنمی چھے اور زخاتون چھے جنتی کیونکہ قرآن پاک کو فصل لہذا چاہتر یہ ہے ایمان کہ ایمان دون خاتون جہنمی ونک تم چھ ہمیشہ جہنم اسمان ابدا ابدا استغفر اللہ نعوذ باللہ من ذالک اور ایمان دون خاتون اللہ تعالیٰ فرمو جنتی یقین چھتیم جنتی ممکن چھتا میک تذکر تیم آئی زمنا جس میں آئے کریم تو ابرونٹ کے انتلاوت کر آتمان سے اللہ تبارک تعالیٰ ایمان والے نصیحت فرماوان چاشک فرماوان یا ایوہ الذین آمنو اے ایمان والے سوال ایمان والکوز گو
ایمانک معنی گو پس کرن یقین کرن کت کہ یہ انسان پنو چشمو وچ کی نہ پنو کنو بوزک نہ ہے کہ انسان پن عقل سے ثابت کرت نہ ہے کہ انسان کنی مائکروسکوپ یا ٹیلیسکوپ سے وچ دریافت کرت مثلا اللہ تبارک تعالیٰ اس پہ ایمان انن یہ کت مائکروسکوپس من جی یہ کت ٹیلیسکوپس من جی یہ نہ کنی من گورا تھا یہ پتھر مہ کر تر ٹینشن وار شرین مہ دیتو یہ موبائل کی مز خدا سند خود چھو تھی عرض کر تر اطمینان سان لک دپان شاید مفتی صاحب امہ موجود ون امس آمدنی یہ دپان اس نے عید برو کن چھ آج بھی کی نوزب امس آج تین روٹمت ات مز کتیا بدگمانی کران لکھ ہم تم گئی تم گیل دار دار اوڑ تین ون تیل کر مے فون دپان نا ہے کیا چھ منع کران ہے نا ون بیس سارے عقل سے مان بیان من ایڈورٹائز دن کھانا مے کس دی پوس تیس امہ موجود امس الجھن گھن مز دچن تلان مز کھوڑ تلان شرین اتھ آپ موبائل نئی نئی کر امہ سی مضمون راؤن باقی کیا مے کس لالچ باقی بہت یسان زیادہ کھت زیادہ لکن تین پیغام وات وچ یہ مون موبائل یہ مون یہ مون یہ کم تین سر لوگمت سر بدگمانی گھن کر امس الجھن پریشانی گھن یہ ون بچن خبر کتیا موبائل یہ تعی یہ اد اچھا وون یہ موبائل کرو بند کی کر بند گھنٹ وون یم تہ ہم تم کرو موبائل مہ تھو موبائل سر مضمون آور پی کیا فائدہ ایمان گو پس کریں یقین کرن تم چیزن یم چیز انسانس بوزنس نیون کی اور یہ چیزن متعلق اطلاع دس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ ایمان تصدیق ما جاء به النبی صلی اللہ تعالی علیہ وسلم تصدیق کریں تر سو حق سمجھ تم فرما اللہ تبارک وحدہ لا شریک اگرچہ مخلوقات وچت عقل کر فیصلہ آ یت کائنات گھس کان کان بنا وول آس مگر زیادہ تفصیل ہک عقل ون کی عقل ون یہ یت گھس کان کان آس مگر سہ ہک یہ ون کی تم کس اچھا نا بہت دپن ہے پانچ ٹھٹ ماس اکوٹے جمع گھت پتہ آن کر ات فرما پانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وحدہ لا شریک بہرحال پاس کریں وشن رست اتھے کٹھ ملائک تم چھ بوزن تم پہ پس کر یہ مخلوق اخ ست اڑی عبادت کر کت تین بیم آسمانی کتاب اللہ تعالیٰ ہن سو سانہ ہدایت خطر تم پہ ایمان ان خدا سز کتاب تر مجھ آخری کتاب سہ گو قرآن مجید ات پہ گھس یقین آن خدا سن کتاب تمام انبیاء علیہ الصلوۃ والسلام یہ تم تعداد تیز اخ لچھ ٹوہ ساس کم بیش تم سارن پہ ایمان ان اور بالخصوص حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان پہ یہ ایمان ان آخری نبی ونی محبت نبی آخری نبی مان تم ضروری اتھے کٹھ جنت مان کیا جہنم مان مرن پہ دوبارہ زندہ گھن مان تھی مزہ پہ مدان معاشر تہ پلس سرا تم ساری چیز یہ ایمان وول کیا امس پچ آس اتھ پہ یقین آس تر پہ یا یلدین آمنو ات مقابل تم لکھ جنت ماننے دپان جنت ونت چی نا جہنم سن کہین مرن پہ دوبارہ زندہ گھن دپان آج تم کس گو دن گھو ملائک دپان ہے اس وی ملائک تو مانو کیا اتھے کٹھ رسالت کریں انکار بالخصوص حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہم سی ایمانس مقابل ایمانس امک ون گو انکار کریں ات سرسی بہرحال تو ایمان والن اللہ تعالیٰ آلو کران یا یلدین آمنو اے ایمان والو پس والو قو انفسکم بچو تھی پن پان بچو تھی و اہلیکم بھی بچو پن اہل عیال شر بچ نارا دوس کی نار نش دوس کی یعنی بچ نار خطرناک تھی بچو پن اہل عیال بھی بچو پن پان تھی سوال ایمان والے نے بشارت قرآن پاکس من خبر کتن جائے بشر المومنین بأن لهم من اللہ فضلا کبیرا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان والے ونیو بشارت کیا ونیو
یہ کتر جنت تیار یہ من خدا سن فضل کرم یہ پر فرما اللہ تعالی تے بچیو پن پن کم نش دوست کی نار نش سوال جہنم کی نار نش کت کڑے کہ انسان پن پن بچے تو عیال بچے امیک معنی گو یہ من کامن پر وعید آمس سے دوست کس من سزا گیس کیا گیس تمو کامن شو بچو تم کام چھن کرنی کی اور یمن کامن پر وعد شامت کرنا تو کریو نو مقام تو میل و جنت تو اس جنت اس گو صبح چو دوز کی نار نش امیک معنی گو کہ تو کریو اعمال صالح کیا کریو اعمال صالح تو کریو نیک کام اور تمام برائی نش بچیو تے پنن پان تو یہ میں شخص اس میں دشوے سے پتہ اچھن خدا اس نے احکامات اس مانن نم نم کام کر ہمونیش بچ امیک معنی گو ایم بچو پنن پان دوز کی نار نش ایم کر پنن پان تیار کم خطر جنت خطر بیش اللہ تبارک تعالیٰ فرماون ایمان والین ایمان والیا چاس گور کرن چاس حساب کرن پنس پانس کیا کرن حساب آس کرن تو پنس پانس کیا چھم حساب کرن دو دو چھ گزرن دو دو چھ اڑن گزرے شیٹ وری اڑن پنزا وری اڑن تجی وری چکر غور یو چھ گسن چھ یو چھ گسن توڑ کیا چھ چھ سوز مت توڑ کیا چھ سوز امیک معنی گو یہ انسان عمل کرن چھ نیک عمل کرتن یا خدا بچین کا برا عمل کرتن یہ گسن جمع ہے کس جائے گسن جمع یہ واتن اس برمر توڑ پتہ انسان اس موت ہی نیر انسان دی دنیا مس رونین ملائی کڑت اور انسان اس دو گسل کفن ولس جناز پر کور کات مس قبر مس دفن دراوی دنیا مس یہ لی گزرن چھ امشم اعمال ور ہاون نیک اعمال اسن کرمی تم چیز یون ہاون اور یہ برائی آشن کرنے تم جیسے ان ہاؤں نے کہتا چاہتا چاہتا ان ہاؤں نے فمن یعمل مثقال ذرت خیرن یرہ یو سسا انسان نیکی کرے آخ کلو نکین دہ گرام نکین مثقال ذرت مثقال جو وزن یہ انگریزی مثقال نکین یہ وزن کیا ہو وزن ذرہ سوال سکوتا بور کسی ذرہ آسن شارحین چھ سمجھے میں تمک معنی گو یہ آفتاب لائٹ پیون شیش مز کمرس مز کت مز شیش مز چھ پیون کمرس مز یا کن جائے چھ آسان سہ تروی ہچ آسان ات بنائی تا دائر تہ رچا قبض سیت یا بیکن سیت سہ چھ کمرس مز پیون تپ سہ لائٹ اچھن اندر اندر کن چھ باسان کمرس مز تم نک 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 پیٹ نچن تم اگر اتس مز رٹو تم نہ اتس مز کہیں تم کا ترگڑی بھر ہو ریل نہ اتس مز یا یم تی نک پیش نہ تن چھ یش مثقال ذرہ کیا چھ گو دنیا ش کن ترگڑی مز کھس یم ال نہ وزن یوس اللہ تعالی فرماون یم انسان یچ عمل اس کر تے یچ یچ رات عمل یا س وش پگا یا رہو یا رہو اس کو دیکھے گا وہ اس کو دیکھے گا اپنے آنکھوں سے بدی اگر آسن کرم تو سی وچ نیکی اگر آسن کرم تو سی وچ یہ غیبی نظام پروردگار کم سن اللہ غیبی نظام پگا زن دے پہ انسان مشن کرمت کیا مشن کرمت ہاں جی سر سوال کیا ہے قرآن پاک اس میں سے گڑ کرن انکار خدا سے نافرمان کیا اس نے کرمت تمنی کیسے تراں گروٹ کی کیا یہ تراں ریکارڈنگ ویڈیو ریکارڈنگ کوس یہ تراں گروٹ کی چالو کرنا جب نہ گچھتے پانے تو شوائی کرمت کین تم کریں اقرار احنا شکر مر آئیں گڑ کریں انکار گڑ کریں پتیا کریں اقرار کریں پت اور اتی جی ڈیکس چند دمی مال حاضر کتاب لا یغادر صغیرتا ولا کبیرتا الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا یہ لیے وچھ دے مال حاضر کتاب افسوس یہ کیا عجیب و غریب کتاب عجیب و غریب کیسٹ چھ لا یغادر صغیرتا ولا کبیرتا الا عصاها ایم چھنا آنکھ کیوں تترومت کیا نا نک پروت نا ایم خود بور سور چھم نیو ریکارڈ کری بابا جدو ما عملو حاضرا یہ میں نامال کرمی دے دنیا میں تم چیز نوٹ کی تم چیز اللہ تعالیٰ فرماما ولا یظلم ربک احدا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چون رب ناس کر ظلم کوئی سی ظلم کرنے بلکہ یہ میں کرمت آش تمہیں سے تمہیں بدل یہ قرآن پاکن فرمو یا ایہا الذین آمنوا اتقوا اللہ اچھے فرمو کہ ایمان والیو کیا ایمان والیو تو ایک خوچو خدایس خدایس خوتم کیا گو نافرمینی شن کریں کی
Allah Taala formă șarab chu haram șarab chun chun kihin nash chun karun kihin chur chun karun kihin baki guna chun karun kihin apas gaba chun karun bachaun parun pani mo guna nish wal tanzur nafsum ma qaddamat li ghad prat ka insan sa kari gor gor as kari su sonche kya su sonchun ma qaddamat li ghad yo tanis paga gasun chu tor kya chun suzmut aur dosto todin wapas nahi todin wapas halanki insan chu gasan nebriman mulkan mas wapas yon pat 85 hui 87 hui aishu dost ak saw 70 hui madina ta pa pet kaj hui 70 hui sos karan ta ji nokri kaj hui 70 hui chi yan kya magar retire go kya go awama minus ta magar yeli aw watan watan aw kya chodi ka ta kin asan asan ye medina agar badal kin america aise tel vai jena de pe he vol bugos retire mon kya sahal chu magar medina ta pa Zos kam az kam tre vakit padan Masjid Nabawi as mus kya padan sham khoftan to subuh sham khoftan to subuh aksar us tre vakit padan se ikmas kun sa ta se audio wagara hui lekin chair ta lage duty pe sham dikhe tode pade mar yo stai z vakit tre vakit padan ka mus aur sato hu veri ke is namaz padan Masjid Nabawi as mus ka mus Masjid amis ko ta manus ase yugumut aiti bara last dabot ki bhai sugo retire chalo near sa kharuj kharuj ko pachitantra avant mohar near sa go sato uvit lo mis wapas yu magar wapas aa america gai luk timti ai wapas german japan gai luk timti ai magar is kabristan go kod go ishan dur ja de ki yeti gamas ma is prathin gamas ma pan mon kabristan ansa na imam ma jaun aft wapas imam ma jaun kinaw kan tawe us shair farmawan Hasti se adam tak hasti se adam tak nafas e chand ki hai raah hasti ka zindagi adam ko ye insaan kun roji mein farmaon yet par otan tan ki kazan tan shahanaz wa kazan tan shahanaz shashna khasan wasan hasti se adam tak nafas ago nafas agar phir jazm trao tel ko nafas nafas ko insaan sun nafas andro man agar zabar trao tel ko nafas kya tel badas maane nafas tan wan ko shah chashna hai unka to hasti se adam tak nafas e chand ki hai ra duniya se guzarna safar aisa hai kahan ka chaj baaki safaron pe to look wapas magar yus ye me duniya ma drav saun wapas aavi nu wapas yu che safar aur alu to hin aur ajeeb mamlu che yim tod gayi na kar timo phone tam par na karak mashish kya nalaj pata tyun kim ka halas mas tim pe gai tim bar takas ma yor trainak na yel es nero yel es nero as te train na wapas tajan da pa malaikan he bona gar ken shesh na kya ko ni winat hames khatr gai wapas in za wapas in sawal yel gasun kya gasun barabar itkad ye alam ch san nazaran mus itai kat ch alam maujood winkis magar bozun chin yon kya kya is tat alam ast ash darmiyan ch allah taala thumut ak parda kya ch thumut parda suchi bani aadmas chashman pe parda yo tan su parda thod vachi to tan thekano su gushat ki su parda watan thod marnavis kya marnavis ha albatta nabi al musallat wa salam ch su parda asan ki تم چا سم بروٹھی تھمد اللہ تعالی اس پڑھ دے تھود تھود حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم کم اطلاع دیون اس امت اس کہ مرنا پت کیا ملک الموسن خبر اس دیون یی تین می زو کڑن خاطر قبر مس کت کٹ کرن سوال جواب قبر مس کیا کیا آسن اجن قبر مس آسن نار دزن اجن قبر مس آسن پوش باغ کیتن قبر چھ پوشن شیر کیتن قبر چھ سیا چا یہ تم وچن پنو چشمانی بارک اس تم اس ملائکن وچن اس وچن کن جبریل اس اس نا وچن باقی ملائکن تے اس وچن خبر کا سارے وایت اس پرمو کہ یت ملائک اس پلن جائے یت ملائک اس پلن جائے کوئی انسان تو اس کا سورہ شریف نازل گسن اللہ تعالی اور سوزن جبریل مل اس 70000 ملائک تو تان کے مشاہدہ کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخرت مگر دوری مگر روحانی ونتو
خوابہٕ منٛز ؤنۍ تو پتہٕ ییٚلہِ واریاہ کال گوٚو تقریٖباً 10 ؤری آس پاس مکہ شریٖفس منٛز تمہِ پتہٕ کوٚر فٲصلہٕ پروردِگارن 10 ؤری کوٚرُن فٲصلہٕ وۄنۍ ہسا چھُ یِمن معراجس تشریٖف نیُن کوٚت نیُن توٚتانۍ تہِ ٲسۍ کران روحٲنی معراج مگر وۄنۍ اوس کیاہ جسمٲنی معراج نیوٗکھ تشریٖف پتہٕ معراجس منٛز پانے نیوٗکھ تشریٖف مال جسد یہِ دوٗرِ ٲسۍ وٕچھان سُہ وٕچھو پتہٕ نزدیٖک جنت تہِ وٕچھُکھ دوٗرے نہٕ کینٛہہ جنتس منٛز پٔکۍ جنتس منٛز جہنمس کُن ترٲوٕکھ نظر فرمووُکھ جہنس کُن ترٲوٕکھ نظر تتہِ وٕچھُم مالدار زیادٕ مالدار غریٖب ٲسۍ کمٕے غریٖب ٲسۍ وجہ واللہ عالم عام طور سے ییٚلہِ مالدار چھُنہ مالس منٛز مشغوٗل گژھان چھِ تٔمِس تیوٗتاہ زیوٗٹھ مال آسان کاروبار آسان تٔمِس چھُ نٮ۪مازِ سٔجدس منٛز فرصتہ یِوان گۄڈنٮ۪تھ چھُنہٕ سُہ پرنٕے اِلا ماشاء اللہ وۄنۍ اگر پَرِ سُہ چھُ آسان نٮ۪مازِ منٛز تہِ کاربارسٕے حِساب کران ویسے سُہ چھِ أسۍ تہِ کران حِساب نٮ۪مازِ منٛز چھِنہ أڑۍ گژھان گاسہٕ لوننہِ أڑۍ گژھان ژوٗنٛٹھۍ والنہِ أڑۍ گژھان ڈوٗنۍ چھاننہِ نمبر زٕ أمِس چھِ غفلت گژھان کیٛاہ چھِ گژھان أمِس زبردست غفلت أمِس چھُنہٕ یادٕے روزان حتیٰ کہِ اَڑٮ۪ن مالدارن چھُ یِوان چھُٹن خۄدا بَچٲنۍ بیٚیہِ چھُ پَتہٕ اِنسانَس غروٗر یِوان کیٛاہ یِوان کَمیُک مالہٕ دولتُک پیوٚو حظ بیٛاکھ تاوَن پٮ۪ٹھ آز غروٗر بیٚیہِ پَرُن مےٚ وٕچھ مَستوٗرات تَتہِ زیادٕ کَتہِ جہنمَس منٛز چھُنہٕ زَنہٕ زیادٕ یہِ کوٚر تِمو بیان مَستوٗراتَن منٛزٕے یا معاشرَن نِسا تَس دَفنا فینی اوٗری تہٕ کُنہ اَکثر اہلہِ نار اے خواتیٖنو صدقہٕ خٲرات کٔرِو کیٛازِ مےٚ ہسا وٕچھوُکھ اَکثر زَنان وٲلۍ جہنمَس منٛز گژھان فخُل نہ بِما یا رسول اللہ صلی اللہ صلی تِمو کوٚر عرض یا رسول اللہ صلی اَتھ کیٛاہ وجہ چھُ تۄہہِ کیٛازِ تِم کیٛازِ آسہٕ زَنہِ زیادٕ تَتہِ فرمووُکھ تُکفِر نل لعنا و تکفُر نل اشیٖرا فرمو نمبر اَکھ چھُ تۄہہِ لعنت وانت زیادٕ وَنان کیٛاہ وَنان لعنت وَنان زیادٕ کۄکرَس تہِ لعنت گُپنَس تہِ لعنت شُرٮ۪ن تہِ یہِ بٕتھِ پیوٚو تہٕ لعنت لعنت بیٚیہِ چھو ناشُکری کَران کیٛاہ چھو کَران شُکرا چھُنہٕ تُہۍ کَران زانٛہہ أتھۍ لعنتانَس سۭتۍ تہِ چھُ پام تہِ دِوان کیٛاہ چھُ دِوان اچھا یُس پامہٕ دی تٔمِس تہِ چھِ وعیٖد جہنمٕچ یہِ سوٗر چھُ تقریٖباً سارنٕے یاد اَمیُک معنی گوٚو جہنمٕچ وٲل ٲسِن کیٛاہ تبٲہی تہٕ بُربٲدی اَکھ معنی چھِ تباہ گٔژھِن تہٕ بُرباد گٔژھِن تباہ گٔژھِن تہٕ بیٛاکھ معنی گوٚو جہنمَس منٛز چھِ ہسا وادی چھِ تِمن وادٮ۪ن چھُ ناو الگ الگ جنتَس چھُنہٕ حظ واریاہ ناو جنت الفردوس چھُ باقٕے چیٖز تَتھ چھِ وَنان وایِل کیٛاہ خۄدایا نجات استغفر اللہ سُہ چھُ تیوٗتاہ خطرناک تَتھ چھُ جہنمُک نار تہِ چھُ پَنہ منٛگان پَنمُکھ یِہوے وٲل ٲسِن تٔمِس اِنسان یُس پام دِوان آسہِ کیٛاہ آسہِ دِوان بیٚیِس آسہِ دِوان پام آسہِ دِوان بیٚیِس غُربتٕچ پام دِژنَس بیٚیہِ کُنِچ پام دِژنَس بیٚیہِ یُس لُکہٕ ہٕنٛدۍ ٲب نٔنۍ کَڑان آسہِ لُکہٕ ہٕنٛدۍ ٲب آسہِ کَڑان خۄش آسہِ گژھان ییٚلہِ کہِ حُکُم آو پام تِمو دِ کینٛہہ اور لُکہٕ ہٕنٛدۍ ٲب مہٕ کَڑ نٔنۍ کینٛہہ بٔلکہِ تِم دَپ کھٔٹِتھ ژٕ تھایَکھ لُکہٕ ہٕنٛدۍ ٲب کھٔٹِتھ اللہ تعالیٰ تھایہِ چٲنۍ ٲب کھٔٹِتھ کیٛازِ چھٔلِتھ چھُکِتھ چھُنہٕ کٕہٕنۍ یہِ فرمو اللہ تعالیٰ فلا تُزکو انفُسکو ہوا لُکو پَنُن پان ٲسۍ نہٕ چھٔلِتھ چھُکِتھ زانان کینٛہہ ہے بہٕ حظ چھُس چھٔلِتھ چھُکِتھ مےٚ نہ حظ چھُنہٕ مَل کِہیٖنۍ تٔمِس چھِ پَتہٕے کُس چھُ مُتقی پرہیزگار بہرحال یِم چھِ پامہٕ دِوان مےٚ نِش آیا خاتوٗن اکھ اَکہِ دۄہ دوٚپُن ہَتہٕ حظ مےٚ چھُنہٕ بَچہٕ کِہیٖنۍ ییٚمِس میٛانہِ دُرکاکنہِ چھُ زٕ چھِ سات ترٛےٚ چھِ سات مےٚ چھَنہٕ تہِ پَتہ کینٛہہ دوٚپُن تٔمِس چھِ شُرۍ تہٕ مےٚ چھُنہٕ کِہیٖنۍ سُہ حظ چھُ وۄنۍ پامہٕ دِوان کیٛاہ دِوان کۄس دُرکاکَن پام کیٛاہ چھُ نہ وارٕ بوٗزیو نہ تیٚلہِ پیٚیہِ کِرٛہُن شیٖن تیٚلہِ پیٚیہِ ییٚلہِ ژےٚ شُر زِ ییٚلہِ ژےٚ شُر یہِ ؤنۍ تھٕے پیٚیہِ سۄ پانہٕ پَتھَر وۄنۍ چھِ سۄ پَتھَر کَنہِ تہٕ پیٚیہِ لَرِ بیٚیِس پٮ۪ٹھ بیٚیِس خاتوٗنہِ پٮ۪ٹھ یہِ گوٚژھ نہٕ برداش کینٛہہ یہِ چھِ تٔمِس زیٖر زیٖر دِوان ہاوان چھَس آسمانَس کُن اوٚنٛگجہِ سۭتۍ تیٚلہِ پیٚیہِ کِرٛہُن شیٖن تیٚلہِ پیٚیہِ مےٚ دوٚپُس گوٚبُر ژٕ مہٕ گابر کینٛہہ ژےٚ دِی پروردِگار اولاد اور اگر پروردِگارَس یہِ پام تٕہٕنٛز ناپَسنٛد چھُ سُے اگر تٔمۍ أمِس اٮ۪کشَن ہیوٚت اَتھ پٮ۪ٹھ کیٛاہ ہیوٚتمَس سُہ ہیٚکہِ اَدلہٕ بدل تہِ کٔرِتھ سُہ ہیٚکہِ تُہۍ شاہوٗ کو گدا کر دے گدا کو بادشاہ کر دے اِشارہ ہے تیرا کافی گٹھانے اور بڑھانے میں
شخصا اکھ اس پنہ گھر بہت مالدار کوکر اس کھان باقی چوچہ وچہ فقیر اکھا دروازس پہ مگر جوانی اس دتو جوانی مزے تم کو دروازس ٹاسرا خدا سن خطر دی کینسا کھانے خطر یہ اس مزاج واریا تیز غرور تی کبر تی اس امس یہ درا نبر تو ام سن تمس چپچ آنگ سے لاتا واتا سن دفاع بت سند فکر دن کھانے چ دروازے پھٹرائیو بہرحال تمس پھٹ دل تو درا ثا واپس تو بہرحال چون بتا وتا کیا اس کرن گو یہ آؤ خدا اس پسند ناچا ول سے بہ سا کر الٹ معاملہ کیا کر جھوٹ کاربار مختصر یہ کہ امس ہوں کاربارس گاٹ یون کیا ہتنس ورین دون ترین ورین مزہ امس تیوت گاٹے امس پہ پن سوری کن لاسٹس اس مکان یوت اصل حویلی بنم بڑ بنگل لاسٹس پہ سی کن مکلو قصے وی کرایس بہت خاندار دس ہے وی مے فکر ہند پہ اکی ڈیر یون بی ڈیر یون مے ست کر معاملہ صاف تو نیر لاسٹس پہ ور امس پہ زنان تہ ترا وی کپر پھیران تو بہرحال مے اک صاحب وچمت پنو اچھو ہاتھ فیصد یہ نم نم تہ کراکلی تمس کراکلی کراکلی سہل ٹوپ سن ہمس چربست دسوس امس لگ زنس اللہ یہ ولت دس اور مالدار تھی اس وغیرہ ہوئی برحال غربت آئس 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 تو انتہا درجہ غربت بہ گوس اکہ دہ اکس جائیں بہ چاس تہد گھر ول سن مے وچ وتس من شخصا اخ یہ بہت تم بوٹن من ڈوگ دت ات لب ست آس اس اتس من کیا آس اس اتس من ات یہ بوٹن من بہت سس پرانی جائیں تم دہ پہ بنو تم گھر ول بند نو جائیں تو بس یہ بہت ات ٹوپ امس پنج کلی ٹوپ سفید مگر سہ سفید روزم کی سہ گھم وی دہ کرہنی رنگ سفید چلے حس کس ہمت چھس نی کہین چلنس وین چاس بہ اور گھر والن کن امس کر کتھ سلام علیکم وعلیکم السلام چاس اندر اتھ گھر وول ون پن شر دن یہ سا چچس نیو چائے کمس چچس نیو چائے نیوک تمس وٹس من چائے پیال چوتم تھی یہ اس تمس سخ بوئے حس کمس جھوٹ بوئے امس اتن اس دروازہ پہ یہ جھوٹ بوئے کمس گھر والس یل تمائی دنیا چھنا یوان چھن پیر زان تھون رچن من نہ نہ چھن تھون پیر زان واریا خاتون چھون مے نش خاندارن سن ترائیت دونس کوڑے یوت چھ جوان چھا معاشرس من یل کھڑا گسن یم خاندار یہ بھی ہش تس ول یہ جواب پروردگار فرمائس ام کیا کور کت ان پانے ان یہ مے دس مجھے امس کور دس کورے یوت یہ خدائس کمس کیا دی بہرحال یہ تب جواب دن پہ امس بیاک ظلم کر پہ ثنس ترت کیا سنس کت بنیاد پہ کور کیا جائے ہیں بہرحال تیل حسن سی اگر تنس قدرت من تمس تھی نچی سن ضرورت نا اگر یہ بچار بد نصیب تہ تہ حساب تیل سم کھت بوڑ بد نصیب امس کیا قصور امس دس ات پہ ثن ترت کور کت گھس لاسٹس تمس ماجہ گھن اگر مول موج اس سہ دارس تیل حلم ول مین گوبر مگر مول موج ہمیشہ کہین تک بھائی کیا آس ما کھان بھو تیت تھی اس تمس دپ ول کی پرواہ بڑ کیا چھ پتہ کھمو اس نت عام طور سے پہ تم کر ثن کیا ہاں یہ کن سات زنان بڑی پنہ من بچہ دپان بہت چھ خاندار ترت کیا وی گیس بہ مال مگر تک بوئے دن تور ادر اچھن کہین بوئے دن تور ادر اچھن نہ یہ کت گھس وی اس لیے یہ تمائی دنیا دلس من بی غرور یہ پیر زان تھوان کی تو امس نفرس تہ تھو پیر زان ام دنیا مال و دولت کی زیٹ بوئے وٹس من کت مز وٹس من بہان دشو بہ تیت دپان چچس نی چائے چل چچس نی بہرحال تو یہ
kibru gurur wol yemimiz dakat jut sunana veranda pet bon emis a ghat bara lastas sunay makan kini hui to zanan tron ditun talaq gais allah la khar sun gais sas asal maldar hun dit gais ab jor gur maldari mal go kyan kala temis kur katain zawari travari gaya maz kut kal allah la khar sun gais abad waqta go khabar kate hui ge maz yim chu baz chawan ithe gad bat achi kathain maz waz wagar hui wakad wakad maldar sasan variya fakira nibir kin dabun hai khuda sing khatir di ge cha cha khandar man khandar ne dabnas ha palatas man ne ba bav din ni hui tin ni itni ta rat chak zdre ichi bichor bechan dabun bis de khandare ge temi sehat chuchna nibir kin pil novan temi sta todai wapas magar emis was thoda pasand ye mood kharab yo ye ushan maje ushu divan khandaran dabus khari chat se yor war kar ge asan han sikya jaye khor de shiba se hai ha kinko dabus kihin ki ne dran war waje as kin ki aaj chu waje ye ki yus in african beshan chu ye us me pirwan khandar kya was chalo baral agar andis nikas man chin ki magar baral to kenat kya se yaad kyu dost aur ase gikate guzari mi janus pat kya go imis asar فقیر سچو سے چکر مدد نہ یوس تو فقیر کی یوس بڑ بڑ مالدار البتہ نسوس غرور کیا اس غرور اس میں واریا پتایو فقیر ا کہ دو سایو دروازے پر ادراو نبر تے ان کو تم سبت بے عزتی بھی لوینس تے تم سپورٹ دیل شاید کر تم بد دعا پت گومس گاٹ واٹ لاسٹ گومس تم سے طلاق درے دبنس تو کہ جے سگڑ بسن کیا فلن جائے یون ایم سور ایڈریس واقعہ کتے آت اور ات کوتا کال گو تزانن سپکیر نہ بزانن نہ کی میں کر وچھو دونوں سپکیر گوس گوی سپکیر گوس ہاں سجوس گوی دونوں ویمن تھری سوری واقعہ کیا آو پیش نو جیل ایم یو لو ایت میں پھٹ دل کیا اس خدای اگر میں تے ایسے کم از کم چھن سمت بلا گہن نمن لکینن دروازن کی تے میں ایسا پھٹ دل زبردست ہم ساتھ ام پتہ زگو ہنگ تو مگے مترو دلس من اللہ تعالی ان دبن ہے چکر کاروبار کیا کر آس الہام دلس من نہ اس کو کہ کاروبار شروع یا چیز بہ اتوس لاگن نو سزر گسن نو گسن کوشش دبن ہے میشت اگر اس لائق دت گس سن نہ یوس میں کار کو تات کر میں خدائن برکت ہی برکت برکت ہی برکت میوت بہ زمین زرات مکان تہ بنو مگر بن اوس بہ بینی کی کیا اوس پد میں وارے میں سے اگر کا منڈا منڈا کنجائے سے میں طلاق بلا گمت آس تو دب ہے فلن جائے کوڑا اکھ زنانا تمہیں سے طلاق گمت کرتا ہے تو کیا کری دل بسم اللہ مجھے میاری وزو کو نکاح کیا کرو دبنا سفقیر چھس بھی سفقیر چھس ہاں اسے پام گشن کنج دن کیا اگر کہاں انسان گوڑ گناہگار آسے ہے پکن آسے یونی شرابین کبابین سوئی تم پتہ اس تم پوز توپ کرمت آو سے جینس کن کیا ہے کہ نہیں ہے اتے لوگ تم مثلا آو سے تبلیغ اس مس گسن جات پان تم پر تبلیغ دی کر پتہ کر تم دب کا ہے آو سے اللہ وال بنو تبلیغ سو کرن او تر تان اس کو من چار سین تے ظاہرن سیت حقار سان ونس کیا ونس حدیث پاک اس من شو امس اس معاملے میں سے تمس بندس چاکن نے ایم کور توب مگر گنا ما حدیث پاک اس من شو اتائب من الذنب کم اللہ ذنب اللہ یوس گنان توب کری سمون تو سچ بے گن ہوئی کیا کو تم چھ گنا کرمت کی ہیں وجہ نام اعمال اس من تم گنا ڈیلیٹ گسن زمین اس پر یا زمین گوالس انن گنا تتی کو ڈیلیٹ ہی سمٹو تتی ملائکن ان ذہن مز کر ڈیلیٹ یہ رود کنے یا نرود نام اعمال اس من صرف یاد بندس تو خدا اس بندس تو خدا اور خدا جی نے پام کون سے خدا جی نے پام چاکن نے اور خدا تعالی چھن گنا معاف کرن پت امس یاد پاون تسی گنا کر میں کرمس گنا معاف کرمس فرمو چونکہ یہ گنا توب کر امس بالکل تو گسن زان جاسن معجزہ زان جاسن یہ فرمو یہ چاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس قران پاک اس مست بلکہ یہ تو یہ تن کیا گنا کر اس معاف بلکہ یہ امس گنا اس تد بدل چس نیکی تد لچس وانچ پروردگار یسن امس مینس بندس گسن پام دن کہیں
أمس قسم بام دين أنا أتاني زو تارس تمان عرس كتب من برس يشون خداس بسند حديث باكس منشو يوس مؤمن بندس بام دي تات غن هاس يتم بوز توب كرمت هاس خو اگر خبر کوتا نیفت صالح تہ آس پام دن ولس کہ حکومت پام دن تو تان مرنی کہ یوتان سو پان ات بنا نو مبتلا گس تو تان دیس نو مرن پروردگار یتان اتمس کیا گس ہاں مبتلا گس اتمس بہرحال فرمو کہ ایمان والو قو انفسکم و اہلیکم نارا تے بچو سو پنن پان بھی بچن پنن اہلیال نار نش اور یہ انسان عمل کرن چھ شمس پگا وچھن شمس پگا سورے اور یہ معاملہ چھ اڑن گچ اکی نیکی کام کچھ تاس پر تہ پی تمن پشتاون مدان مشر اس مس اور یمن واری نیکی کام گچھن بندی آسن یاد تم تہ پشتا یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرمان ول تنظر نفس ما قدمت لغد اے ایمان والو تو کرو غور یو تے گسن چھ توڑ کیا چھ سوز میں توڑ کیا چھ ول تنظر نفس ما قدمت لغد پرت کا انسان کرے غور گدک معنی کو کل تو چھ دھیان میں کن آنے والا کل پگا ما قدم لگا پگا خط کیسی طور سوز مت سوال ونی تت واریا کال ون جو تت اتے اس فرمو پگا اتے تر مانی کس اک مانی گو اے ایمان والی یوتا چ پگو یقین چھ پگا چھ بدوا چھا یقین تو یقین تھ جے قیام تک دو لا اقسم بهذا البلد لا اقسم بيوم القيامه قسم تم قیام تک دو مالک یوم الدین گڈ سے سورس مس تیوتا یقین نمبر زو یوتا پگو دو نزدیک چھ تیوتا نزدیک زین قیامت تیوتا نزدیک زین مگر سوال چھ یہ کہ قیامت سے تو واریا کال چھس نا اون چھ دجال یس پتہ امام مہدی علیہ السلام پتہ عیسیٰ علیہ السلام یہ پیشن گوئی چھ گو یہ نزدیک چھ قیامت کہ وہ شہر تھی ری تھی آس نا مان اچھ واریا کال کوتا چیزان اللہ تعالیٰ مگر پگہ ہی نا سو تیل کیا فرمو اللہ تبارک تعالیٰ یوتا پگو دو نزدیک چھ تیوتا نزدیک قیامت آج جواب قیامت سے قسم کس اکھ گو عالمی قیامت بیا گو شخصی قیامت عالمی قیامت گو سحری مری نکوٹ نہ روز آفتاب نہ روز زون نہ روز آسمان زمین تو روز نہ یتھ پہ طوفان سیر چھ یہ گو یہ گئی عالمی قیامت قیامت کبرا بیا گئی شخصی قیامت کیا شخصی قیامت کو یہ سم ساتھ گزرے ہو قیامت گئی شروع تمہیں ساتھ مم مات قامت قیامت ہو یہ سم ساتھ گزرے ہو قیامت گئی تمہیں ساتھ کوئی چت کر گئی اس قیامت کوئی فرمو یہ انسان جنتی آش کیا یہ جنتی اعمال کرن یم دو امس موت ہی کیا تمی سات پٹ گس امس انتظام جنت کم کیا امس پگنائن تمی وائت تت ویٹنگ رومس مس تھینس یت بت کیا اش ملائکینس اکرام کرنس احترام کرنس مرن وز اکرام احترام اللہ سلام کرنس سلام ونس خدا سن سلام کیا ملک موت علیہ السلامی نورانی شکل مز اللہ دست مبارک تھے ڈیکس پہ دپس السلام علیکم یا ولی اللہ اے خدا سن ٹاٹ سلام ویسن چھ پہ پت پڑ آئے کریم کیا پڑ یا ایتہ النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ اے اطمینان والی نفس کیا نفس سے ترا قسم کچھ نفس امارہ اس قرآن پاکس میں نفس امارہ تمس خدا دی نجات یس تمس صرف گنہان کو لاج کوکن اخ نیکی دیس نہ کرنا ناز اخ سبحان اللہ دیس نہ پڑھنا صرف چور شراب اور زار چرس اتکن لاگس خدا بچائن نام اعمال چھ بالکل خالی کیا چھس یہ دشنند ملحق چھنا اس نیکی لیکن یہ بہت سب کر کیا بہت مانتا ہے تھوڑا کلمس پٹ کل بند کر کیا
لکیت لکیا لکیت اور یوسف کوڑیان چکوس یش لکھن کیا چھ یش لکھن چھ کاغذ بھرمی کاغذ بھی کاغذ بھرمی یہ کو نفس امارا خدایا نجات خدایا نجات بیا کو نفس لواما کیا نفس لواما کو سمومن یمس منز منز بنا چھ گسن کیا چھ اعمال جس کرن گناہ کن کن سار الگاف مگر سوچن تک گناہ پہ پتہ ڈٹس روزان کی سوچ فوراً توبہ کرن کیا کرن فوراً کرن توبہ ندامت چس یوان بیس کھوچن بیس بس کھوچن دپن وہ گوسم ایکسیڈنٹ گھن کی وہ گوسم سیکورٹس ٹاس کن کی مے کر فلائیں غلطی مے کر فلائیں یہ بے چین روزان بے قرار روزان یوتان نہ یہ توبہ کر توتان چھ دل سکون ملن امس کتا بے چین حدیث پاکس من یت پہاڑ ان تس کلس پہ پتہ پہاڑ راست بن وسان کیا وسان امس چلنس بات اگر چلنس بات آن چل اد پیتن پہاڑ میں کیا کر مگر امس چلنس بات کہین بت بند پت بند کن کن اور کھوڑ کن دریا نظر ات خبر کتیا کلو میٹر بن بت پکان دریاو خطرناک خونی نالہ ہو کیا شیطان نالہ ہو یہ کت گ کن پہاڑ بن بن یس بے چینی بے قرری امس امہ زیادہ آس پس وسان یہ گاڑی مز کت مز یہ توبہ کر کیا کران خدا دن میان خدا وچا وچا بیس زہ ترے سواری ستھ یہ رس رس پکان برو برو نظر تون کن پس کن پشما یہ وسط یس امس امہ زیادہ بے چینی بے قرری آس گو زوچس اتس مز پر مومنس یل گناہ گسن تے تمس یہ بے چینی گسن بے قراری گسن بو پھسوس تشن پتہ مے کیا گزرائی پروردگار اور یہ تان خنیری ام خاطر تل چنس کڑن گڑ وار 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 گو سیت منان پیش پی نی ون پیٹھ اگر پی تے سکش وڑ بون بدرا سام تل مومنس یہ بے چینی بے قراری لاڑن اور یل یہ توبہ کرن کیا وہ چھ مے دل سکون وہ چھ مے سکون مے نہ وہ کر نی خدا یعنی بس مے لگن سزا کی ام کر توبہ یہ کو نفس لوامہ کیا تریم کی نفس مطمئنہ یہ ہے خطاب او انس دین یا ای تو نفس المطمئنہ نفس مطمئنہ کو سو مسلمان یمس بنا نفرت ہی گئی کیا گئی اگو گناہ کرن منو کو محبت نہ مش نفرت ہی چوری ہنس نفرت کیا چس شراب چس نفرت چرس چس نفرت باقی گنہانس کیا چس نفرت چس ترین اس ونان یل اس شہرس من گڈن شراب ونو کیا ونو خبر اس کم زمان مرون شتا فریہ شیت فریہ شہر کین لچ پتا مگر مین مارکیٹس من کو نک کیا سکون گلی مس کیا کی کٹان اس گلی نا کٹت مٹت تتی اس بی اس رات کت گسن چور چور چا کاما وچ اصلان اسن بہرحال دپان شہرک نسا تمہ کوش کن پکنی مبارک ٹھن ونکس تم قبرن من شہر تم کوش کن شہر اگر تم تپ پکن تم کوش پھر کر کوش پھر تکان سمجھ نا کوش پھر گو اوتان پکان یوتان ون اس برو پکن مگر بتھ وان ات پہ بدلو بی وت نا پہ ہپری زگ زیگ کن تو پہ رل بت ات اتن یہ کراس کر یہ کیا گئی نفرت یہ کیا گئی نفرت چمچی چھ کت نفرت تم تیچا تم پہ دن امی گلی اس لیے تمہیں گلی اس پکنی کھانا وی کھانا گھر والا وور والا بی کم آئے تپ تم مجبوری مگر باقی لوگ تپ پکان کی یہ کیا گئی نفرت یہ گئی شراب گئی اس نفرت چوری ہن گئی اس نفرت رشوت گئی اس نفرت باقی نشہ کیا گئی گئی نفرت ونان مگر نیچن ہند گوس محبت کیا گوس تیوت محبت گوت نمازِ ہند اللہ تلاوت چس محبت گوت ذکر ہند چس محبت گوت خدا سن چس محبت گوت نبی کریم سن محبت گوت محبت گوت ایمان والن چس محبت گوت بزرگن ہند گوت محبت یہ اعمال صالح کر بس یل یہ کیفیت انسانس گھس بس امس یہ ون یہ نفس مطمئنہ کیا تو یہ خطاب آو امس دن یا ایتہا نفس المطمئنہ اے اطمینان والی نفس اے سو شخص یمس گناہ نفرت گمس کیا گمس نیکن محبت گمت ارجعی الی ربک راضیہ مرضیہ پاک واپس پنس ربس نش گھس واپس واپس ونس کیا ونس ارجعی الی ربک
Radiyatam marziya, tu ce jaan mekun? Bad gharai san bozni mazmun. Radiyatam marziya, chosuk temis razi. Chosuk temis razi. Suchi charazi. Suchi? Subhanallah. Varizwanum minallah akbar. Quran Pak as munchi trei chizan akbar munud Allah Taala. Kazan? Trei chizan. Hajest munuk akbar. Magar asul ji trei chiz. Kya? Number of Allahu akbar. Kya? Allahu akbar. Anu kya Allah sabse bada hai. Allah sabse bada. Dein parmu wala zikrullah akbar. Allah ki yaad. Chakin. Tatma jin Allah ki yaad tatma namaz tilawat. Trei parmu varizwanum minallah akbar. Bandon ke liye sabse badi cheez Allah ki raza mindi hai kya Allah razi ho jaye Allah khush ho jaye aur sahab saban jitu ke certificate niyaz mandi ha aaj din meri kya din insha Allah matiman ke jitu radhiyallahu anhum wa razu an Allah taala ko tum razi tum gai zalika liman khashiya rabba ye daulat mel temis yus duniyas mein khudais koch khudais ye gora temsi ke razi charus chat america insan sharab chon chon mari temis ke razi aaj dance karan karan tumara chena te ki jaye scooter pe zanafar pakan je jawan te manav tipruk ta askan me ko ay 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 aza tem dit tem football in par hor de tuluk laade de baral tuluk Acos îți călăs, mugleom nu vânios a. Mălă pădiel tuli cuinte, mas tuli în ce zoro de șoti cărta ce, jima thau. Jima nu știu cându bărit. Pentas na atunci cându bărit. Jima am ai jima ce cându nu mai. Jeli nu știu tătul na șarab băut nu. Șarab ce nu ce. Lucru do drivera te mai jos gawahi. După ce emisiun khata ki hi ce. Emisiun khata ki. Cum o să ești teaz păcan, te mai hawai jazas mas gine știi suportas pe. Timoi toate tu thasna de la magazin, o de teaz pagan, sharaburos magazin de aici. Aș moșii, fădaia nazar. Poșus azi subai cum teaz de teaz. Azi subas, pani băști măs. Napra acos. Am să o Măgar masjid măs, tășa jaan măcun, masjid măs. Fajr namaz pădă, păt pădă, avraj șerif, păt măklăi kim, yasi, dua vagară, păt ești măgan, jii savabul fatiha șină pădă. Kul vallahu ahad vagară. Yasi yuhai pădă, nu bine imam sabun bahane sus, imam sabun mi shagirdi haz. Dupun, avraj șerif tăiaz pădă, sitiaz kur vagară hui e. Am să zav, chakar kia as? Chakar. Indu khua negov kia thai te? Nasa roti khunji măs jitit. Khanjmas. Toți cei doi locuri care au emigrat care călăs iute, ia să vă ați cu amas mus cât mus vor. Bas măcle 1000. Cătuasu bărbat bădidar. Iată ce atva cod nebărti care au văgară hui iute. Hospital, aici hospital, 20 hospital. Ați cu amas mus iute mi se intecal. Inna Allah, inna Rajoon. Ce moșallah. Subuș namaz pedi. Ce? Salam fiți drăv nu cine. Pura Auraj Sharif sos padan pura Auraj Sharif thi kalima shari wagara hui aur aakhri istem shahyot patastmi shahyot par patma us yor ke sal mein sosin so masjid us kahte masjid ka za dur takriban 2 km kach 2 km par khuda is band even 5 waqt us padan kya us antum tamutuna kama tahyaun Irshad farma Rasulullah sallallahu alaihi wasallam. Emyanyo umatyo, toi mariu toi haltas mas, yat haltas mas toi zindagi guzariu. Rut zindagi guzariu rut moti. Imani zindagi guzaro imani moti. Khudaay thawan rajji, har vak thawo zyanas mas, yeli moti tam chata shur rajji. Wa antum tub'athuna kama tamutun. Farmo, yeli paga mashe kis madanas mas vakthawo, kabre umas. Tăi halas măs bătău, ia halas măs moată așa mă. Ia halas măs? Tău și kitabul măs dechit, hăj gău, hăj așa, kia gău? Ehram cus lăg tii.
ești pădăn labbaik, Allahumma labbaik. Ati avi mis mohtias. Jiddas maz asa, Makkah Sharifas maz asa, tawaf karan karan asa, Minas maz asa, Kachanas labzi guzri hoge. Labzi? Grav ye. Paga ye li kabran maz khaadu kim hoge din te, iman chuna khasun. Ima asan tamzati labbaik pădăn. Vajah, farmuk ye marni mis emis ye iman zos. Ti ye mis tamzati. Jinaach az mont kya veri guzre ikwate hoish ade to 300 ade to 400 baharal biti osus timan hajan mas albatta ta bid mas osus ne kya bosus pat pan aav su pesh chan bisti mas sab sud guzre tat mas mas wasta ta mas piras baja sud guzre tat mas pat es gasan ne chaad ne yim lashan mas es lashan mas ki chaad ne imat pan re miti es țarul nu este. Lăș garas mult cei tămșați este cașet hoajște te aderi. Lăș cașet cât. Timi este timon frizuran mans. Magar mușucos varia este când tu arăți. Seri drei va absi după ce smară o eti este. Pentru garam zăpăros 50 degree cât. Mobile mobile cei nevrei când mască mască de tăm zaman asta mască cei. Iși covid motiv ca. Drei barat câte a gurile câte a gurile te. Patge zâmien mans. Cum bărge hospital mans. Fiir hospital mans. Șaiet nu. Iet cu niște macai șirvanu hospital aș. Hei, ești 5 hăști, găiți mă rog, ești 7 hăști, ești 10 hăști. Și nu prea zdanică să bani hajan. Ești un ghi, ia un ghi. Pentru că ești un camera smântă, ta ce fotu, ce aș? Te ce e în prea zdanică, te mai stimul mărit în fotu, te mai nos, zahmi ești în bine serii. Butos are new gumon ce te dere te logon andaza ke baral duniya mein guzre hai tum magar yel tum vachan mashara sam paga yel qayamat aashit tum sari aashin ihram ki halat mein labbaik aashin padan kya aashin tum wal tum sath parwardigar ihram le tum filal bolo toy qad bozo brokh kya kar allah taala ne farmao wal tandur nafsum ma qadamat ghad ae insaan pagho kar gaur tod kya chi suzmut Acmane goke, iuta pagug do yekini, tuta și yekini. Doi mane goke, iuta pagug do nazdik, tuta nazdik, zanjiz kayam dugdo. Taci yoi mane, a kayamati sarni, bia kayamati, infiradi, shaksi. El shaksi kayamat ai, ai te pierd gaimus kayamat, shuru. Mamata kamat kayamatuhu. Bosul bayan karan masjid mus, judo brunt, judo tuit masjid mus bayan karan. Biosul caran parus khabar kazret gayi jawan afroz brot kane jawan yos bayan bozan baral khaptan port gayi sari panas panas allah allah khair allah ye jawan masjid mein gumat gumat chugar ta chim chakram kya sham ye to chakra city hospital nu yos vaite guzrumut yos vaite chunki ratas bol ratas isle nu kale dafan kare subah sa phone ke phalan jawan is brot kane yos biet mujhe bose sos niyak muttaki parhezgar te os aur saase guzro kale kale kor dafan kya ikor mufti sabun phone tum 1:30 baje be gayes kabristan pe main to paguk do asa nazdikin maut os nazdik paguk do asa nazdikin qiyamah yo hai mane go wal tanzur nafsu ma qadam le khat gaat mane go hai duniya ke insano makari pani sa akhirat us nuksan yani duniya ka to his mehnat chukaran ishna akh do thi kya aaj ke dur zindagi khatr kar his mehnat yo abadan abada shi gasan tan khatr chun mehnat karan mehnat chun tan khatr karan ki isliye farmo ab duniya yawmun walana fi sawmun ye farmo irshad rasulullah sallallahu alaihi wasallam farmo duniya zindagi sh akh do kya akai do balki akai ghanta akh pahar walana fi sawmun iman wali sh rozdar rozuni kya sh rozun rozdar sawal sar sh zindagi ka roz rozdar farmo git kat iman wal mah ramzan as mans parhez karan gunahon is bachan chit kat mah ramzan as mans ehtiyat chu karan amal chun travan na chi namaz travan na tilawat na zikr travan bich nu guna wana karan ki bachan chu farmo se iman wal ithe kat guzar sar zindagi ithe kat guzar albatta ye is farak chi mah ramzan as mans kyot nu dohali ki patel shawal ji ka dai tatmas che tatmas a patmas roz dar albatta yitkad mah ramzan guzor titakad guzar sari zindagi patya ka stam sa farmo yitkad khudo maklewa ki do kuz do
دوہ مکلی ہوئی دو ماہ رمضان اس بہت افطار کرن افطار آفتاب لوس افطار کرن فرموس ہم ساتھ چاہنے زندگی ہند آفتاب لوس کیا لوس تم ساتھ تکرک افطار سوال یہ کرن افطار تریش سے خضر سے یلی گزرے ہو تم ساتھ کم سے افطار فرمو دیدار خدا سے دیدار خدا بندی سے یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسائی میں فرحتان فرحتن عند الافطار و فرحتن عند لقاء رب توجس ملک الموت علیہ السلام ونن ارجعی الی ربک راضیتم مرضیہ نیر گت پنس خدا اس کو واپس راضیتم مرضیہ فادخلی فی عبادی اللہ تعالی جی فرمان گچس میانن خاص بندن مس کو من وادخلی جنتی نیر جنتس سوال امی ذات کیا چیز جنتس فرمان ویٹنگ رومس مس تھوک نا یس فرسٹ کلاس نا تم جاسن ویٹنگ روم دیتی تھی کیا جہاز اس من جاسن گن فرسٹ کلاس یا ریال من جاسن سیکنڈ کلاس والے تھون بھی جائے کیونکہ چھ جنتی ویٹنگ روم چھ جنتی صبح برزخ چھ جنت کیا کینتن قبر چھ پوزن شیرے کینتن قبر چھ سیا کیا دو برزخ اس من قران پاکن فرمو تا چھنا الیین کیا کلا ان کتاب الابرار لفی الیین وما ادراک ما الیون کتاب مرقوم اے انسان جیسا پتہ اس الیین کیا گو ہیں ساتھ دفترہ کیا ش یہ جنتین ہی نام اعمال چھ اور ملائک شیو تک مطالعہ کرنے خاطر یشھدہ المقربون ملک مطالعہ کرنا نماز پڑھنس اللہ اللہ یہ دنس پگہ مشرق کس مدان اتس مس رٹس اتھ آپ ونان کہین تم چھ ڈلیٹ گمت یہ تم چھ ڈلیٹ گمت ام چھ توپ کورمت تم مکلو قصہ امس نیچے اتھ من لکھت یہ دنس دس اتس مس فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية سبحان الله نام اعمال دشس اتس مز اتھ کٹت یہ دی کریک ہاؤ مکرو کتاب یہ لوگو ولی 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 میون نام اعمال پڑھ کیا یہ وچن لائق ہاؤ دباؤن لائق ہے وجہ ام کیا چیز تیاری کرم ان ظننت انی ملاق حسابیہ بنا اس بے خبر کی کیا مے اس یقین مے لگ ایک دو حساب مے لگ ایک دو حساب اس لیے باس پور تیاری کری باس پور تیاری کی انی ظنن فہو فی عیشت راضیہ من چاہے زندگی چاہ من چاہے فی جنت عالیہ بہت اونچے جنت پر ہوگا کیا ہوں گے قطوفہ دانیہ میوے نزدیک ہوں گے کیا ہوں گے کلو وشربو کھاؤ پیو کیا عیش کرو بما اسلفتم فی الایام الخالیہ یہ تو دنیا میں نیکی کریو تمک شیو بدلو کیا شو تمک بدلو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرماون لوک اس نہ مانن نا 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 تے مجھ واریا تکلیف تل میتے قبلی گس پھٹ اے شج گون جائے گسن تا چاسن مائک کے لگے لوک چاسن بھی پرانن چاکن بتنوں چائے دام سوری سنا جاسن مگر تا کیا ہوس تا تے اس نی کی اللہ تم سمراون لوکن سمراون مین کات بوزیو یتھی جمع کرن اور جوان اسیون کافرن ہی وقال الذين كفروا لا تسمعوا لهذا القران والغوا فيه لعلكم تغلبون ابو جہل تو بولا ابو سوزن جوان ہو جوانو سچ چھو محمد صلی اللہ علیہ وسلم ایم چھو جمع کر بھی کیا وہ ان کے قریب بیان تو وہ چھو پھٹا پھٹ یتھی شروع لائی کرن کیا لائی یتھی شروع لائی کرن تے کریو شڑنی کیا کریو تے کریو
کرجو تڑ پو تے دجو کرک ہوٹم کرجو کیا کرجو اس پرائٹ بیکس مس والغو فیہ کیا یڑ پر جو شار ششار لعلکم تغلبون تاکہ ہنس آواز روزی دبت اور توز آواز روزی غالب تت کر زینو تے تت کر وجہ اگر تو شور کرو نہ کہیں لوگ بوجن کانت کان گس متاثر کانت کان گس اس لیے دوس من گژھن زنا پر تر پر چور نفر متاثر دی تعداد ہری نس یہ آبادی گژھے زیادہ اس گژھو دو کھو دو کم لال لگن تغلبون تے شور کس کر کے اسی کر شور کوتا دکھ ہے گژھن تم ساتھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسا مسا کریم جمع کس تائیں نفر ہو یہ مریم تو کرم شوٹنگ کر کیا کر یہ سلسل اور چلن سوال پروردگارن کیا جو تنیم سزا تمہیں ساتھ رب فرمانا بچوس سزا دیون جل جل کیا جل جل نا یہ اصول پروردگار سن مہلت دیون کیا مہلت دیون چار شیر دیون مہلت زہری دیون اچھو اگر آو یہ واپس کیا آو خوش نصیبی چھس کیا چھس رب فرمائے اس کیا پرواہ چھن یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اے تمو لوکو یمو زیادتی کر پنس پانس سے گنا کر کے نا امید مگچو خدا سے رحمت نش کیج ان لا یغفر الذنوب جميعا یل پروردگار تو ان گنا معاف کر چھ کر ایکوٹ قسطن منس کر نہیں کی کیا دبے سے آج کرے اڑ نیرت کرے بیہن پت کرے بیہن وری استان مکلاو سوری حساب نا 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 سجا کر سدر پھیلی گو کوس اللہ تعالی کیا کہے نا سگس گنا نو پھیلی گو تا جیسے منا لکھتی مے پت پت کی ریکارڈ رود کن ان لا یغفر الذنوب سوری نش گو کر فرمک روپ چھ ڈیل دیون کیا دیون ڈیل دیون ڈیل دیون پکڑنے کرن کی مگر یل ترس فکری آونا واپس کی کیا پیمان گوس لبریز لبریز گو بریت گسن کیا پیال آو بریت ٹنکی آئی بس اج کس پت پروردگار سو سنار کی ایک لوہار کی سو سنار کی ایک لوہار کی سنار کے مشون سنار گو سندر سچ بناون تم سنوس تمس پیون وار ٹک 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 کرن آج مشین مز خبر آج کت کٹ آن بناون البتہ لکچارس مجھے اس میں سندر کت کٹ سنوس بناون ٹک ٹک کرن تم ٹکر سی ٹک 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 اور ایک لوہار کی لوہار کو خار کیا سیل دھب درائی نا اللہ اگر لب کمزور آسن تم پین وش تمہیں ساتھ تم پین وش تو اللہ تعالیٰ سو سنار کی ایک لوہار کی آگ دبا ترونس پانچ پانچ آسان نیند مر تجھ سے اکی بنیل ہٹ سے کس موج اللہ تعالیٰ فرمو افامن اہل القرى ان یاتیہم باسنا بیاتا وہم نائمون اللہ قرآن پاک سے یکی انسان پڑھنے چاہے مگر اس نے پڑھنے یہ لو پوڑی یکی ان کا پری بچ بچ ڈگری کرنے میرے شاہ خاتون ہے کہ دوہا دبن میں شکتائیں وغیرہ ہوئی پرابلم وغیرہ نتوش کے صلات الحاجات کیا اللہ تعالیٰ کر ہلی مشکل چت پڑی تو خاندار دوپن نہ سن نماز ہی پڑھن سنا جمعہ چھ پڑھن کی کیا سنا سن جمعہ چھ پڑھن کی میں تو جمعہ چھ پڑھن کی دوپن نہ بوس میں مس ون نیت ینا وے پڑھ نم کلمات نہ اچھی سے سہ اللہ چھ نم نم کلمات پڑھن مگر دوپن نہ تمس نہ شن آیت الکرسی یاد کی نہ تمس نہ آیت الکرسی میں سکھیا کرن دوپن سا چھ وکیل ایڈوکیٹ کیا جی ایڈوکیٹ تمہارا آیت الکرسی سے یاد کیا ہائے ہائے مخلوق کی کتاب پڑھ جن یہ وائٹ ہاؤس مجھے ایک لیکچر دی ٹھیک نا وکیل چھ نا تم سے بڑا زبردست ہولڈ انگریزی خاص نہیں تو انگریز کر برونٹ کے بجائے جس برونٹ کے اور لندن تک گھس تھی برف کن جائے ساری کتاب پڑھ جن خدا سن اخ کتاب ہی جن پڑھ آیت الکرسی چھس یاد مسجد میں ناو یہ زن امس مولس ماج تہ پریشو اللہ تعالیٰ قو انفسکم و اہلیکم نارا یہ تعلیم پڑھنو تھن مگر زاں وچھت نہ مشا کلمہ یاد کی نا یہ کہ گئی زندگی تباہ تو برباد کر وکالت کریں جن کرن چھن منع کی چھ ضرورت کریں گے کیا گرچہ نوز باللہ جنس خاص کرن کیا بسک دپن ہے ٹھیک ہے عمل مزہ آسو ہے کمزور ہے تو مگر اسلام کو کرو خاص
بالکل دپن نسا وان گسنی بقایا تھی روزن سوری میٹھاو مس مستراتن کو ساتھ ہنن یہ پلو شی گئی چا ہت بجی پلو پچا گیو برکر ساتھ تھی جے 5 گرام ست وزن کوتا 7 گرام اگر برک تھا ایک نیچے کم از کم نوز پٹ تھا نوز پٹ کیا اس بازر میں شک پکن خبر کوت کو چھ واتن تھا نوز پٹ یہ لوک چکن وشن تم سری گناہ نہ چانس نام عمل اس چکن شیطان چھ دپن کس نہ دل گس اس صاف نو ٹھیک چھ تیل چھ ساری دل صاف تمن پران نوز نوز بلن دل نا صاف تو اس تھا کیا برک دی شیطان کی دل گس صاف اس تے گس اس مگر دل صاف اس نہ باوجود گس مس اس کیا پرد برک گس نہ اس ان وپن مرد نو ساس بدن مچ پکن باز دی مچ ایتے پرش پرور دیگا یہ اس چون اولاد امس فکر کر یہ اس کمائی تانن تے پد اس میں دین یا پنی زندگی کو اصل گزارن یہ کرت نہ زان خیال جو خدا سن بند کیا یل میں دنیا اس میں سوز تمن گھر سوزم یہ نہ سوز نہیں صرف چون نچو یوت کی یہ سوز میں گڈنے خدا پنن بند بی سوزم امتی رسول اکرم صلی اللہ علیہ وسلم بند پد کو تری میں نمبر پر چون اولاد اس لیے اللہ تعالیٰ نے فرمایا ایمان والی خوش خدا اس تیاری کر تور کیا چیز سوزمت وَتَّقُ اللَّهِ خوش خدا اس دوی ملٹ ان اللہ خبیر بما تعملون ایمان والے یم دے عمل کرن چھو تم سارے پتہ پروردگار اس پگا اس پنے چشمو ولا تكونوا كالذين نسوا الله ایمان والے یت تم لوک نی گچو یم خدا مشرو یم خدا گوخ مسجد پروردگار مخلوق سے مشرو سہای ہے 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 گپن رودی کیا تی رودی کیا کھات راو رودی کیا گڑے رودی کیا کٹے رودی کیا چا بیول بم رودی کیا کھشل رودی سوال خدا گو مشرو بغیوس بیان کن جمعہ دوی کی جائے جمعہ مکلو پتہ گئی کس گھر سن تس کام کرم جوانا گو اگائے دون مفتی صاحب نمن مستورات مز کر پانچن دہن منٹن کا اچھا سمبرا یہ پنی نا یہ خاندر یہ پیچے نش پست مے پس نا آز نی بی کن دہ مش گھن اکس جائیں بیان کرنے پتہ جام آن تور گھو واتن تین جمع یہ گو اگائے دل مس اگائے گھن مطلب تک یوت اصرار کر دپ نا کن دہ آز فرصت دہ منٹ بروٹ واتن ٹھیک یوت اصرار دن مفتی صاحب مجھے ماجہ ہن فکر کم سن ماجہ تک نا فکر آپ موج مجھے ماجہ ہن فکر مس کیا دن تمس نا قبر یاد تمہیں قبر تمہیں قبر یاد کہین تم دہ ہرود پہ ثنہ کران سمبرو نا باغن من سمبرو سہ باٹ تو کران ثنہ تمہیں قبر یاد سہ آئی صرف صبح وتن دپان ہے ثن روز کرنے ثن روز بس دہس یہ وظیف ہے ثن روز کرنے ہے ہمو کر ثن لالنی تر ٹاٹنی تر اس روز کرنے ثن مے تس بوس جوانہ دپان کیا مے تس چونکہ تم چلے کلان وچمت چلے کلان پریت وری نا وچن تمہیں پتہ چلے کلان یل یہ تمہ دہ کیا سردی کتہ شین کتہ تم سات پہ کانگر ثن ترا اگر نہ ثن آن آز کرم کہین آز کر ثن کہین پگہ کیا ترا کانگر تمہ سات گھو ہمسائے من زن گھو ہمسائے دس ہے ثن گور دیو تم دے تہ شرم تہ چھو سانہ کھت زیادہ زمین تہ چھو سانہ کھت بہت تہ سانہ کھت زیادہ ہکن نا ون یا انکار کر پتہ ون پت کن دن ادھ کت بچن یہ زمین سانہ کھت دگ نش تم چونکہ وچمت چلے کلان فکر بیس برونٹ چلے کلانس من کیا کر تم سات شین آس پٹو پہ تم سات کیا کر مگر چونکہ قبر چھنہ وچمس کھین سن اس وچم کھین یہ وچم کھین قبر چھ وچم ملک الموت وچمت کھین منکر نکیر وچمت کھین اور قبر ہند سوال و جواب وچمت کھین مدانی محشر وچمت کھین پولیس سرات وچمت کھین اور میزان وچمس کھین اعمال تولن جنت تو جہنم وچمت کھین اس لیے قبر ہند فکر کھین ہاں ثن ہن فکر کی یہ چیز وچمت اور یہ فرمو اللہ تعالیٰ یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوستو ایمان والس گھس تیوتہ یقین آسن یوت دنیا پہ یقین ام کھت زیادہ ام کھت زیادہ کیا یہ فرمو پانے اللہ تعالیٰ جنت جہنم یہ فرمو پانے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم
इसलिए अल्लाह ताला नसीहत करन है क्या करन क्या या अय्युहल्लजीना आमनू हे कलम वाले ईमान वालों कू अनफुसकुम बचायो बचायो पनन पान व अहलीकुम भी बचायो पनन आल आल नार हो दोस्त की नार निश क्या सवाल ता क्या जुन चुक जुलम वीडियो जुना किन फ्रेज जुन व कूद हन्नास वल हिजारा अल्लाह ताला फरमाउन ता च जुलम भी इंसान ते भी कंगे खुदा नजात इंसान ते इंसान जालित कचन गजमस ने स्थान हमाम गजमस तान पर जिन है इते के चानन दोस्त किस्म इंसान कमन तुम उसे हरा इन जालन त عليها ملائكة غلاظ شداد يم تجي ڈیوٹی پہ چھ کیا انسان چن تے ڈیوٹی تے چ ملائک ربن فرموتے ہیں ز صفت غلاظ شداد کیا غلاظ کو معنی بے رحم کیا رحم وا چن تمن کی شداد کو معنی طاقتور کیا طاقتور کوتا طاقتور تفسیر اس منشی لکھی تے ائے کریم مستلقین یم آن یہ طاقتور یہ بڑ ملک یل اعلان گھ جہنمی تر جہنمس کیا جنتی الگ کرمی الگ وہاں پتہ جہنمی یو سہ ملک ات تل اکس اتس من تلز ستن ساسن نفر کچن کچن ات کر بس گھن ست ساس تو یہ کتا طاقتور کس پوش امس یہ فرم ستن ساسن دوست یہ سوری حق تو پوز آج اخ رس شخص بوجھ کر گنجائش کی اور معاشرس من گھے اعلان لم تاز اليوم ایها المجرمون اے خدا سنجو نافرمانو آج گھو الحد کیا گھ اللہ اللہ یلی اعلان گھ اتے دن انسان بت بت کیا دن کیا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا كاش اگر میں مز گشے کیا کیا جانور گش مز حساب پت تمن حساب ظلم اس کا پت گش آواز کون ترابا مز گش نو مز گے مگلو کسے ام پت روزن انسان تے جنہ تمن گش نی مز تمن جراز تے داز یہ دی ڈیکسن بیجا فرما اللہ تعالی وانیبو الی ربکم واسلموا له من قبل ان یاتیکم العذاب وانتم لا تنصرون اے لو کو یلت توب کرو یہ خدا اس کو وانیبو الی ربکم متوجہ کرو رب اس کو واسلموا له تو ان فرمان بردار بجو کیا تم گرونٹ یہ عذاب ہی چاہیے یعنی اگر تو فرمان بردار پہ عذاب ہی تم سے دیکھنے بجت پتی أن تقول نفسي يا حسرة على ما فرط في جنب الله تشاء جان مكون يشو آخري كلام بردان سان بوزي أن تقول نفسي يا حسرة على ما فرط في جنب الله وإن كنت لمن الساخرين الله فرمو اي انسانو يتن تمزاد پشتايو قد بيو افسوس هاي افسوس نكرتا قوتا ہی گئی خدا اسنس حق اسمس خدا سندس میں نے خدا سے حقی ادا کر وین کنت لمن الساخرین بیو سو مزاق کرن کیا کرن پرسونو جوان سے کی سر دسم جو جوان نماز سن سے پڑھن کی سو توڑ دبن آج نہ سن مرن فرصت کا آج سن نماز کس پڑھی یہ کہ کو مزاق یہ کیا کو اے چون ہے منیر مسجد میں کیا تچکر اخ مسجد میں ژے بیجا دانی دانی من پتہ گیا پنہ کام ہے چکت ہونے اللہ تعالیٰ نے صبح یہ بتاؤ سا گنڈ تھمبس تم فرما فیضا خزیت صلاح تو فن تشرو فی الحال سی پانے فرما نماز پڑھ نیر گھ گھس باغس من گھس کچھ گھن ربن کت فرما تم یہ تم یہ فرما گھو نیرو اے وہ نیر مسجد مزہ ایڈ من کس ہے لکھو زون پہ کت تھی ون ون دچن خور چا تان مسجد مزہ کھور خور یہ گو مزاق ہے چاہ ام کس کور مزاق نوز باللہ ام کور محمد رسول اللہ امیک معنی ہے یم چیز ورنی ضرورت امت چنا ون یہ چھ خدا سن گھر یمک ادب چھ ملحوظ تھون اگر خدا سن امی گھر کس ادب ملحوظ آسے دوستو مسجد من آس لڑائی گھن یتن کن جائے آس تم کی کت گھن کت مز
برال فرمو کہ وین كنت من الساخرين او تقول لو ان الله هداني لكنت من المتقين اے انسان یہ تو پگا خدایش الزام دیکھ نوزب اللہ من ذالک اے اگر میں خدای ہدایت کرے بچا سا متقی پر ازگار تمیل نو کرمی فرموس نہ تھوک نہ انگیٹ مز کے کیا وجہ چاہے مسلمان گھر اس مزا چاہے کنس مز بان پڑھائی چاہے کنس مز تکبیر پڑھائی بیس چاہے مول تو سی اللہ اللہ کرن موج تو سی اللہ اللہ کرن بڑھ بڑھ تو سی لال ناوند اللہ اللہ سی کرن چینس گھر اس مز قرآن مجید ہو اس تیتے جائی نماز اس چوسن نہ وچھن نائن تی نماز پڑھن تی بڑھ بڑھ تی نماز پڑھن تو اس نہ وچھن چوسن نہ وچھن مام تی تی پیتر تی ہوتی آسے ہے ماتا مال آسے ہے پننے گھر آسے ہے سو اس نے سوری وچھن بانگ آس نہ گسن بانگ آس نہ بانگ آس گسن پرت کن جائے یت مشید تی ہوت مشید تی یت مشید تی وارکار گو سچ آلو یون کرن وال قال اللہ قال رسول اللہ بوز وال نماز پڑھ اور یوت ہے اس چرچ اعلان رس گسن اسے تو تھوک نمی انگیٹس منز گئے چلی یلن چا پتری آشی بانگ کیا گئی نماز کیا گئی تلاوت کیا گئی قرآن مجید وشوتی آشیتن تاشیکتات ماحول اس منز یہ تی ساری آشین یمن خدا زانا آشین تلی اگر ونیا کتی ہے پروس شاید منو میتے گوین ترہت نفر اس وطر ایک جیزہ سالس یونو نہیں کیا کس تقریباً ترہت نفر دوہے کیا کام جیسے جاتی آشین گئی بات کھین ساڑی بھائی کچھ ترنتا جائنی ویرے پیرے اور گونا تیار اسو جل جل ترے ساڑ ترے وغیر ہوئی تمام مشیدن گئی بانگ سپی کر اس پر ہاتھ فیصدی واقعہ آنکھوں دیکھا یہ مسائبنی ووش پانی اور چشمو دوستو ترے ختم ہوت پر دویو نفر نماز کچھ ترے ختم ہوت کچھ پر دویو نفر پر نماز ہائے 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 بوزانو زڑ لکن تمہو بوزی ہے نہیں ہے کیا یہ کہ گو کلمہ بے قدری کریں نوز بل ہے من ظالم تو فرمو اللہ تعالی یا ایھا الذین آمنو باللہ اے ایمان والو ایمان انتو خدا ہے ایمان والو ہاں یہ ایمان والے ہیں فرموس کیا ایمان وہ جو کلمہ یوتو سن پڑھ گو کیا سن کلمہ یوتو چھتی کہتا ہے یز گاو دو دینی کی انتے مجھے لاشت اس کرنے کسی اس دیوان ید باگ اس پھال ویسنی کی تو تو انہیں سو ٹوٹ یو باگ لنڈ گا سچن ان کی تو ایت باگ اس لوگ ان پانے کٹر انہوں تو بڑا ان سری کوئی سینے سالا کس مجھے پتہ انہوں دوزر تیم سیٹ کھڑی انتے مول مول کرنے سری ٹپا جتن ہانز اس کرنے ستریر کیا کرنے سر لاجنے سر نو ستل انہیں تیم نیٹر سمت انگی سمت جتے پینیم تیم زفر ڈائی پر تیم کوئی ہے کیا چھو ہوندہ ہائیڈنٹسٹی یم کیا جنہی ہمیں اٹلی ویٹلی لائکنس وہاں چھو تو اچاسن ہوچن یم کر گیسن تیار یم کر گیسن ہم بوانی ہی کوئی پوائی نہیں تیم وہ جتنے پھال تیم وہ پر بھی وہ پوائی تیم وہ تو نا یہ سزا خدا سن تر پر چلے چیزے بے پھالو ہی چھو کہ مسلمان چھوئیں کوئی دی بے پھالو ہی چھوئیں کوئی دی بے برکتی سے ایسی وَإِن تَتَوَلَّوْ يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ ثُمَّ لَا يَكُنْ أَمْثَالَكُمْ اے وقت کہ مسلمان ہو اگر تو بوت پھر گئی ہو کیا گئی ہو بوت پھر تَتَوَلَّوْ يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ بانن بدل جمع تو انجمو بیت کیا انجمو ثُمَّ لَا يَكُنْ أَمْثَالَكُمْ تِمَاشَنَ تو یہی کیا مگر گوڑ چھو پرادن پروردگار کیا چھو واریا پرادن صبر کو تو چھو سلیم کو تو چھو سارن نمن شتن ورین پراریو قومنو ہس کچن قرآن پاکر مجھے لکھت یلی سار نو شت وری مکمل گئی نو علیہ صلی اللہ علیہ وسلم کی تھک بھاس پڑھن پڑھا سار نو شت چل اگر دکھا پت کے تل دشتی مبارک تو نو علیہ السلام ہو کیا فرمان رب لا تذر علی الارض من الكافرین دیارا انکا انتذرهم یضلوا عبادک ولا یلدو الا فاجرا کفارا اے پروردگار بشے وین دعا منگن آنکھ گھر وہ تھی ترائی جنن کیا لا تذر علی الارض زمین اس پر ترائی جنن من الكافرین دیارا آنکھ جھوپڑی ترائی جنن کی آن گھر ترائی جنن کی مجھے انکا انتظر ہم یدلو عبادک ہے ولا یلدو اللہ فاجرن کفارا اگر تیتی محمد آگ گردی یلت روتن یمنم کستان نفر چو مسلمان تم کہہ رہے ہیں یمن دکھو رہا کیا کہنے
اور وان دپا یمن ما زے کان تیمہ پڑن کینو ولا یذو الا فاجرن کفارا 950 وری گیم تجرب کیا یوس یم جوانی ما ساسن ہم کو جادی کیا تمن چ مول گڈن تھی سبق منن ہتو گبرو یتو انس مانیک کتنا انس تم چ پنن شڈن گڈ پڑا دشمن بناون میں یت کڑ ابو جالو دم لا تسمع ولی ھذا القران ولا فی لعلکم تغلبون ربن فرمو کیا پرواش تم تارو فکر یلی عذاب آو مما خطیعاتهم اغرقوا فادخلوا نارا فلم یجدوا لکم من دون اللہ انصارا اللہ تعالی فرماؤں یلی تمہیں گناہ کر برک سوئی زمین برک گناہ سے اغرقوا میں کہتی ہوں گھرک کیا کریم طوفان اس میں کریم گھرک فادخلوا نارا صرف نہ گرتے کہ تپری ترم دوز کھس یعنی برزخس مز برزخ کس نارس مز ساس بری بری گئی دزن اتیا سن دیوان ڈیکس چنج افسوس اے زائے کت اے آئے کت حدیث مبارک پڑھنا تو ہے برونٹ کن ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو تعلمون ما اعلم لضحکتم قلیلا ولبکیتم کثیرا اے میانی امتیو اگر تو ایتی معلوم سب دیگی میں معلوم چھو تیلی ہا وجو زیادہ اسیو کام کیا اس گامس ممشن آسن فورن بھی فرمو تیلی چلیو تے جنگلن کن بسترن پہ گھسو نی کہین خاندار تہ چل خاندار تہ چل کرین کیا تم دن نال فریاد کیا دن پروردگار دن کیا کرک دن نال فریاد کرین ہا خدایو یعنی اس بچاؤ اس قبر ہند عذاب نی دوز کی کنار نش نال فریاد کرین یم یہ سوری مشتی یہ سوری گرن مل ٹھہر نہیں اگر تو ایتی پتہ نہیں میں پتہ فرمو میں کرو اعراض بمنگ دعا کیا دعا مانگی یا اللہ یہ بوچھن جس میں نے صاحب سے بندے ہاں قبرستان حال مگر فرمو میں پر اراد ترک کیا کروں کیا اس کروں ترک اے صاحب سے میں دب اگر تو آئی وچھو قبر ہوں حال تو آئی مانی ہوں کہ پانی مرد دفن کرنے کی جب انہوں نے اس مول کرنے پر دفن کی گرے روشن تیتی کیا کسی کیا نہیں کسی پریجس میں تھوانا کیا کرو میں اور نمول نہیں برداشتی کری ہوں اس سوری حق تو پوز دوستو آز کم تو پوز تو ان پریجس میں سیر نیش پہ ان کیا کرو سپر دخواہ پتہ کر توڑ آج تین کہاں تو چنار اس میں کت کٹ فیراؤن سوچو تانز لاش چیز میوزیم اس میں کٹ میں مر قرآن پاکن فرمو سوچو برزخ کس نار اس میں کٹ میں روح تو ہوت اور ان نار یعرضون علیہا غدوا و عشیا تم چیون پیش کرنے دوست کی کس نار اس بروٹ ہیں کہ یک میں چھو آتن تے قیام دی پاتے برحال گڈنت فرمو امی عذاب نش بچو ایمان وول اس لیے ایمان والے ایمان انیو پن ایمان کرو مضبوط کیا کرو یا الذین آمنو آمنو باللہ رسول ایمان پتہ نماز گھن لازم بندے مومنس پر تو دھیان مے کن ایمان پہ گڈن فرض کیا اچھا زکات چن سارنی فرض کی حج چن سارنی فرض کی عشر چن سارنی فرض رمضان چ آو ماہ رمضان درام ماہ رمضان سچن پر دو فرض سچو واریان مستثنا اس تات مز واریا یہ زیادہ بڑا اس زیادہ بیمار اس وغیرہ ات کیا رود ہوئی آنکھ نماز کیا روز آچن چھوٹ کسی آچن چھوٹ اسے مالدار اس تے اسے غریب اس تے یہ صحت مند اس تے اسے بیمار اس تے ٹھیک مسجد میں دیکھ کے وہ تھے چھ پڑ کھڑا ہے کہ نہ پڑھ تے بیتے پڑھ بیتے کہ نہ پڑھ لڑ بھائی پڑھ معلوم سب یہ کوتا ہم حکم چھ ناز عقل چھ حیران گسن گس نہ کسن عقل حیران جنگس مس کیا پان چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب سب چھ نماز وقت وہ کیا ایم دو گس نہ پروردگار دمن عرش نماز معاف نہ گس نہ ون فرمود نہ معاف چھ نہیں کیا مگر پڑھو کت کر فرمو کہ نماز لاگی رسول اکرم صلی اللہ علیہ وسلم آپ جماعت تھین ہو جت نظر دشمن برونٹ کن بیاک جماعت کی سپڑ اخ رکھا کیا پڑ اگر دور سفر آس نا اگر قصر آس کر تیل زو پڑنے اگر قصر نہیں تیل کس پڑنے چور اگر نزدیک آس
مثلا بدر چھ واریا دور چھ 1.5 کلومیٹر اچھ کرن کسر احد چھ تتھی تچھن کسر کرن فرمو کہ یہ جماعت پڑھ اخ رکعت نبی کریم صلی اللہ علیہ وسلم اکی دوم پڑھنے کی پت گھن کت وت کر گھن ہوتن بہن ہوتن رش تیتس کالس روز کھڑا رسول پاک صلی اللہ علیہ وسلم تم کر رکو گئی تم پرارن ہمن حجمات تم رجن و کیا کریں ون پڑھنا اخ رکعت رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمن تہ اخ رکعت ہمن تہ اور حضور پاک صلی اللہ علیہ وسلم کس دشوے رکعت فرمو کہ جنگ چلن اب تہ چلن مگر معاف چھو نہیں کہ یل نہ تمہ تمہ دہ معاف اس ات کس معاف دوا چھکن دو کھاد ترانے دو کچھ معاف اس چٹا بد نصیبی انسان چھ معمولی کامہ موجود نماز تراو بزرگن فرمو جب نماز اور کام ایک ساتھ آ جائیں نماز اور کام تمن اردو پہ تاون بھی اردو پہ کام سے کہو مجھے نماز پڑھنی ہے کیا بکس موڈ سان بنو کیا مجھے نماز پڑھنی ہے مجھے مجھے فرصت کام سے کہو مجھے نماز پڑھنی نماز سے مت کہو مجھے کام ہے نماز سے مت کہو کیسی شرم نماز دک میں چاہیے کام اسی گاس لون کیا مشی ڈون چھانی اسے ڈون گول ڈاون افسوس یہ نہیں شبین آج کوشر مثال وزیر اس کو آلو بادشاہ دس یور سوزن شیچ امی سات دس غلام یور کر میون بوس مگر امس فورن واتن کمس نش بادشاہ نش اگر عقل مند تو گاٹل تو وفادار گھر گو بادشاہ نش کمس نش ہاں پتہ غلام دس گبر کیا ہاں دس اہس مغل ون تو آج گبر چار صحت دن خدا بیا غلام کیا دن اہس مغل کھاد تر کیا آج سا گبر کی پوا نیرو تم ون یہ اخ ون مکل گاس لو نیس بیاکھ ون مکل کھاد تر اگر ام نادانی کر یہ گو بادشاہ نش کی گو کمس غلام کن بوزن تہذی دلیل بادشاہ پیاران بادشاہ گو ناراض کیا گو پہ گیو یہ مگر وقت اس بادشاہ دبک نہ یہ شب وزیر نہیں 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 اس کو دپان یور یس پہ چلو نیوس عہد عزت اکرام مکلو سوری دپت ٹھیک خیال بادشاہ سن سو غلام سی ممکن چھ سزا تکس دت کیا سزا تکس دت یہ مثال دنیا کامین من مشغول گھن گھن گندس من گھن کت کان من اور نماز تر کیا ات فرمو اللہ تعالیٰ اوامن اہل القرآن ان یاتیہم باسنا ضحا وهم یلعبون کیا بستی ول گیا بے خوف بستی ول گیا تین دلوں من دراو سوری ڈر میون تمن ون میون عذاب ایک دوہل یہ میون عذاب ہے کہ وهم یلعبون تم آسن گندن سوال سری مشن گندن نہ اس کپڑ کنان آس بوٹ کنان آ سیمنٹ دشتر کنان آ اس کھاد آس ترا ڈون آس والن ٹونٹ آس والن سہ یہ سا گند مگر اللہ تعالیٰ فرمو وم یلا بون سری آن گندن سوال جواب جواب ات یہ کہ رب سن نظرن من یت کرکٹ وول گندن ہاکی وول فٹ بال وول اتھے پہ زمیندار تہ گندن کیا ہت غافل یت غافل ہت بالہ ٹاس کڑان یہ بلچ سی تلان تو دن بروٹ کن دیر کیا دن ہت بولنگ کران یہ ٹونٹ والن ربس نزدیک یہ تندن ہت گندن یہ گندن فیکٹری وول تہ گندن افسر تہ گندن سوال یہ کت لکھت یہ قرآن پاکس من لکھت نت مولویس کمیونٹس ٹیپ لکھن دپنس تیل کھین کر سوری کھیل تماشا یہ فرمو پروردگار کیا یت زندگی من دین آس نا کیا ساری زندگی کھیل تماشا کھیل چاہے سہ سن استن تولن روف استن تولن لال جوہر استن تولن تو کنن یہ ربس نزدیک سوری کھیل اور تماشا کھیل اور یت زندگی من دین آس کیا سہ دکانداری سے عبادت سہ مزور کرن سے عبادت کھاد تراون تو گڑائی کرن سے عبادت دین چھ زندگی من کیا چھس نماز تروان نہ کہ تلاوت تروان ساری معمولات چھ کرن ہاں پتہ چھس کرن دنیا کام کا تو چھس کرن حلال کمائی چھس کیا چھس اور اگر خدا سن عبادت بندگی تروان اتھی دین روزن زندگی من کہ تیل چھ کھیل اور تماشا یہ کیا چھ لکھ قرآن پاکس من لکھ سورہ حدیدس من کتمس اعلمو
انما الحیات الدنیا لعب ولهو. اے دنیا کے انسانوں یقین تھیو دنیا زندگی جو کھیل اور تماشا ہے. کھیل تماشا زندگی نے ایک نہ کان سلیکٹ گسیت نیٹ سکت گس ہاں ہوتی گس کیت تدن جا چھ مین اف دی میچ کیا تات بنیاد اس پر تے ولی مگی سیٹ کین دنس وہ تو کھیل کا میدان وہ تو اس لیے یہ دنیا میں کھیل سیتی روزی روٹی کپڑا مکان سیتی تم سے ایک پولیس طرح پار کریت کین ایک نہیں کریت بالکل نہیں تہذ قبر ایک جند کے باغ میں بات بنت کی سب دوست کی کھڑا ہوتا کھوڑا یہ تائی نماز کا ضروری تشا جان مے کن زی پوائنٹ ون نماز متعلق ممکن ترم تم ابراہیم علیہ السلام آن سی زانو نا جد الانبیاء کیا سون باب ملت ابیکم ابراہیم صاحب صبح کرے نا عرض یہ قربانی کیا ما یا یا رسول اللہ سنت ابیکم ابراہیم یمن اس اولاد کہین نمنمت ویری اس عمر مبارک کت سپدو تولد اخ صاحب زادہ پتہ اس اکت سدا یا اکت وہ مختلف روایت تم سات سپدو تولد بیاکھ صاحب زادہ گوڈنیک سپدو تولد حضرت اسماعیل علیہ السلام دوم حضرت اسحاق علیہ السلام اسماعیل علیہ السلام تھوک مکہ شریف مز اسحاق علیہ السلام نیوک فلسطین وہ شکران کرن ابراہیم علیہ السلام بجرس من بزرگ من الحمد لله الذي وهب لي على الكبر اسماعيل واسحاق ان ربي لسميع الدعاء حمد سنا بني تمس پروردگارس يم بجرس من مز صاحب زاد کر عطا اسماعيل تے اسحاق بھی بنائیں دشوے نبی کیا بنائیں ان ربی لسمیع الدعاء میون پروردگار دعا بوزن کیاز مے اوسس منگمت رب حبلی من الصالحین یا اللہ مے کر صالح اولاد عطا کیا تم کرم قبول تم کرم حمد ثنا مکلون کرت اتیاس خیال کہ ونکس گز دعا قبول ونکس گز دعا نوار بوزے ون کیا دعا منگن یہ منگے نا دعا پروردگار میون مرتب کر تھوت تو بوڑھ مے واتنا عرش مجید استان خبر کیا تے کیا ونت مگر منگو کیا رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اس قرآن مجید اس منس سورہ ابراہیم اس منس کات منس یہ شیش یاد ان موجب اس چھ پڑھنی اتیات اس منس کات منس مگر ترجم کیا چھس رب اجعلنی مقیم الصلاة اے پروردگار مے بنا نمازن پابند یہ نبی مندن پروردگار اس نبی شن لگڑ کتا بھی خلیل اللہ کیا جد الانبیاء دوست خاص پروردگار سن یہ رب اس دبن مے بنا نمازن پابند تمس عظمت کیا اس شاہکن میں اللہ مجدد الفسانی شیخ احمد سر ہندی علیہ رحمہ فرماون معراج اس نو تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدار کو رکھتا ہے واپس ان کو تشریف پتہ سو تمنا نے گوس تم دیدار کو عکس ملن کیا عکس معنی کو فوٹو ایک قسم کھانے کا فوٹو تھو یتن یتھی نظر پہ ہوں کھانے کا یاد پہ روزے پاک کو تھو تو یتھی روزے پاک وچھن تے کیا تصویر جاندار آسنی کی سہی کو گھر تھی جاندار تصویر ہیکن گھر تھی کی پر عکس یلی یت زمین اس میں تشریف اون رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ چھوڑو تمی دیدار عکس سنیولک نماز میں سنیولک نماز سنیولک نماز تو فرمی چھ میرا جا کیا جعلت قرۃ عینی فی الصلاه میانین چشمانی مبارکن ہن چہجار تو پروردگارن نماز من یعنی امزی چمی چشمان برن چہجار میلن می چھ عکس میلن کمی دیدار دیدار نہیں کہ دیدار عکس دیدار مجھے جدال پیسانی ام پر شدت شاہ ولی اللہ محدث دہلوی اچھ تھج پائیو عالم دید بزرگ تھی تم فرماون دنیا اس من چھ چورے شاعر اللہ کس خدا شن بڑ یادگار لوکل لوکل چواری ہے صفا مروہ وغیرہ گڈ یادگار خانے کعب کیا خانے کعب یتس کالس یہ تیتس کالس کائنات قرآن پاک اس من چھ یم دو خانے کعب روزنی کین تم دو روزنی کائنات تھی
ساینس دان ونان یتس کالس خانے کعبس روز طواف گژھن تیتس کالس چلس خانے کا زمین تیتس کالس یعنی خانے کعبس طواف گژھ بند زمین تی گژھ بند زمین تی گژھ مخلوق کسے پروک نمبر اکھ شاعر اللہ بیت اللہ نمبر یت کائنات یادگار حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی یادگار رب سن تریم چی کلام اللہ کیا چی قرآن مجید چوریم چی نماز چوریم چی نماز کیا جلیم اللہ اکبر کر اگر زان ہون نکین ایتی لگ انسان اس پتا ایش موحید خدا اس وحد اللہ شریک مانن وول وۄنۍ کروا أسۍ نمازِ ہِنٛز پابندی اِنشاء اللہ نماز ترٛاوو نہٕ کینٛہہ بالخصوٗص صُبحٕچ نماز کیٛاہ یا بنی آدم اے بنی آدم صُبحٲے میٲنِس دربارس منٛز ژور رکعت نماز پٔر پتہٕ گژھ پننہِ کامہِ سارے کامہِ أنٛزراوے سارے کامہِ اکھ نہٕ مےٚ نِش کیٛاہ ہاے ہاے دکن تہٕ دولن لگیکھ کیٛاہ فض کرونی از کُرکُم میانیو بندو میون یاد کٔرِو بہٕ کرو تُہۍ یاد ییٚمِس خۄدا یاد کرِ تٔمِس چھا پروایا کینٛہہ کروا انشاء اللہ نمازِ ہِنٛز پابندی بالخصوٗص صُبحٕچ نماز حضرت شیخ العالم فرمان رحمتہ اللہ علیہ فرمان کۄکرن بانٛگ دِژ نوٗر کہِ وقتو کۄکرن بانٛگ دِژ وۄتھُن ایک وقتو سوے جبار نوٗرُک وقت کیٛاہ چھُ دُنیٲیی کامہِ ہِنٛدِ خٲطرٕ چھُ انسان بیدار گژھان سٲنِس علاقس منٛز ہیٚتِکھ ژوٗنٛٹھۍ والٕنۍ دِل چھُنہٕ وُنہِ تیار گوٚمُت کینٛہہ مگر باقٕے تِم چھِنہ یِم آسان باقٕے قٕسٕم چھِ برونٛٹھٕے گژھان تیار وُنہِ چھِ آسان صُبحٕچ نٮ۪ماز پرنے صُبحٕچ نٮ۪ماز ٹاٹا موبایل چھُکھ وَنٕنۍ کیٛاہ چھِ وَنان نہ آٹوٗ وٲلۍ یِم چھِ آسان بمب راے کران نٮ۪ماز مٔشیٖد چھِنہٕ یِوان کَمَس کَم کینٛہہ یِم درٛاے نہٕ نٮ۪مازِ برونٛٹھٕے گوٚو تَمہِ ساتہٕ چھِنہٕ یِمن نِنٛدٕر وِنٛدٕر ییٚمہِ دۄہ نہٕ کٲم آسہِ کِہیٖنۍ تَمہِ دۄہ چھِ 9 بجہِ تانۍ شۄنٛگان کوٚتانۍ دُنیا خٲطرٕ چھِ وۄتھان سُلے بہٕ درٛایوس سُلے وُنہِ اوس نٮ۪مازِ کٔژ تانۍ مِنٹ مےٚ وُچھ نٮ۪برٕ کَنۍ نور چھُ تَتھ تَتھ چھُ آب کۄل تَتھ وُچھُم اکھ تھوٚپ کَڑان جوانَس بونٛسہٕ ڈنٛڈ اوٚنمُت بَس کَران أنۍ تَتھ لال لالٹیٖن تھوٚمُت أتھی بہرحال سلاما وَلاما کٔر تٔمۍ تہِ کیٛاہ تام ییٚتہِ کوٚرُس الیکس الیکا مےٚ دوٚپ ژٕ کیٛاہ کَران خٲرٕے چھُ دوٚپُن آب لَدان کیٛاہ لَدان زٔمیٖنَس لَدان باغَس لَدان آب وُنہِ چھُ صُبحٕچ نٮ۪ماز چلو وۄنۍ رُتُے گوٚو وۄنۍ گوٚو واریاہ کال یہِ نہ حظ اَنو مٔشیٖدٕے تٔمِس تہِ مےٚ چھِ مٔشیٖد اَکٕے مےٚ سَمکھیو اَکہِ دۄہ سُہ ژٕ نہٕ چھُکھ مٔشیٖد یِونٕے ژےٚ کیٛاہ دٔلیٖل گٔیی ژٕ اوسُکھ منٛزٕ کُنہِ کُنہِ دۄہ یِوان ژےٚ واریاہ ژےٚ ترٛووُتھ نٔبی دوٚپُن مُفتی صٲب مگر حالات چھِنا خراب کیٛاہ چھِ بہٕ یِمہٕ ہا مٔشیٖد مگر حالات چھِ خۄدا سٕنٛدۍ بنٛدو ژٕ اوسُکھ نہٕ اوترٕ آب لَگان تَمہِ ساتہٕ تہِ نوٚمَے حالات ٲسۍ دوستو خۄدا سٕنٛز چَلہِ نا یِم بہانہٕ پَگاہ دٔپِس ہے میٛانہِ بنٛدٕ ژٕ مہٕ اوسُکھ نہٕ بےٚ خبر زان لا تاس بَن لاکھ ظالِمُن دُنہیٖکیو لوٗکو ییٚتہِ نہٕ خۄداے بےٚ خبر زٲنِن اگر تٔمِس تَمہِ ساتہٕ کانٛہہ بٕتھِ پیٚیہِ ہا نا تٔمِس دَپہِ ہے سَر کیٛاہ کَرن گے پیٹ کانٛہہ مَسلہٕ ہے نا پانی بَرنا ہے ہۄتھ تہِ تُلۍ زِہن لالٹیٖن نیٖزِ ہا مٔشیٖد اگر بٕتھِ کانٛہہ رَٹہِ ہے دَپہِ ہے سَر قبر کانٛہہ مَسلہٕ ہے چھا یا بہٕ درٛاس نٮ۪مازِ ییٚلہِ ژٕ واپَس کَڑِ ہیٚس تیٚلہِ بوزہو کَروا اِنشاء اللہ نٮ۪مازِ ہِنٛز پابنٛدی تِلاوَت تہِ اللہ تعالیٰ دِیِن وٕنہِ بہٕ عمل کَرنُک توفیٖق.